ها مان جي. ابا منهنجو نالو آ غلام زهرا منهنجو پٽ آ وسيم ڪوٽ پل ويو پڃر وٺڻ اتان ڪو پوليس شاهدي ٿي يا ڪجهه به پڪتو هاڻي پيئڻ وارن تي پابندي ناهي. ابا ماشن واري صوبيدار ماشن وارو صوبيدار کڻي ويو آ اسان کي ڪلهه 20 هزار پيو گهري ابا تو چالان ڪيو آ چئي نه مان هتي ڪيو آهي معنيٰ اهي ڪاغذ ڇا ڪري سگهندا. هاڻي هن جي ڪڍ الاهي ڪم لاٿو اٿئون. هاڻي اسان ڪاڏهون غريب پڄي سگهون. معنيٰ پيئڻ وارن تي پابندي آ، ڄڻ وارن تي پوء حڪومت ڇو ڪڍي آ؟ حڪومت بند ڪرائي ني ابا. ايڏو اتئون وتو ته دڪان وارو ته نه ٻڌئون ني. دڪان وارو به ته ٻڌن ها، ڪو ٻيو به ٻڌن ها. هاڻي هن کي جو هيڏو هنيو اٿئون ته هاڻي مان غريب ڪاڏي وڃان؟ هيڏو معنيٰ وتو اٿئي. هن کي 20 30 رپيا هوندا آهن مس هو پڃر جاچڻ ويو. اسان غريب منع ۾ ويٺا آهيون اسان ڏي سرڪاري جڳهه آئي آهي ابا. ابا اسان سان ظلم ڪري ڇڏيو پوليس پنهنجي ٻچن وارا آهن هوڏو به کا هوڏو به کا هيڏيون ٻچن وارا آهن هوڏو به کا هوڏو به کا هيڏيون پگهاران اٿن هاڻي مان ڪاڏهون آڻيان 20 هزار مان جا ايشي شيڪي اسان جي غريبن جي پوليس ٻڌي ئي ڪانه ٿي.